السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ امید کرینداں انشاءاللہ تساں خیر نال ہوسو۔ اور دوستو، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل غلام مرتضیٰ اݨکھٹ آف لیاقت پور۔ دوستو، میں دوستاں نال موجود ہاں ایریا چولستان دے وچ، چک 7 آر 183 وچ۔ اتھاں میرے نال میرے دوست مہر ممتاز صاحب، علی اصغر صاحب، نمبردار سئیں کامل صاحب، ایندے نال نال ساݙے نال اے محبتاں ڈھیر کرݨ والے بھرا ٻیٹھے جا مہر عارف صاحب۔ ٻئی ساݙے نال ایویں بے فکری قوم ہی ٻیٹھی ہے۔ ساݙا ہک نکڑا ٻال ایݙوں ٻیٹھے، ہک ایݙوں ٻیٹھے۔ میں دوستو تہاکوں ریکویسٹ کریساں جو زندگی او گزارو جو مرݨ دے بعد ہی لوگ تہاݙے واسطے دعا کریندے رہ ونڄن۔ دوست او چھوڑ ونڄو، تہاݙے مرݨ دے بعد جب تک او آپ ایں دنیا توں رخصت نہ تھیون نا، او تہاݙے واسطے دعا کریندے رہن۔ میݙا ہک چھوٹا بھرا ٻیٹھے جا نمبردار علی اصغر سئیں، اوندی نذر ہک ݙوہڑا کریندا پیاں۔ جو ݙکھ ݙکھ ہوندے، ݙکھ کئی ہووے، ݙکھ کہیں دے نال نہ ہووے۔ جیڑھی مرݨ دے بعد نہ کم آوے، ایجھی اتھ کئی ڳالھ نہ ہووے۔ جیڑھی چال منافق چال ہووے، اوجھی ذہن اچ چال نہ ہووے۔ ہووے عشق حضور دا دل دے وچ ٻیا اݨ کھٹ خیال نہ ہووے۔ ہووے عشق حضور دا دل دے وچ ٻیا اݨ کھٹ خیال نہ ہووے۔ ایویں ہک ݙوہڑا ٻیا مصلے دے اتے میرا بھرا نمبردار کامل سئیں دی نذر کریندا پیاں، جیڑھے جو اللہ انہیں دے اتے مزید اپݨی خصوصی رحمت نازل فرماوے۔ دوستو، اے ساݙا دوست پنج وقت دا نمازی ہے اور انتہائی نیک دوست ہے۔ تساں وی انہیں دے حق وچ دعا کریسو اور اساں وی تہاݙے حق وچ دعا کریسوں سارے دوست۔ ہک بند ݙیکھسو، میں اپݨے بھرا کامل سئیں دی نذر کریندا پیاں جو میݙی چین کیتے دل سکدی ہئی، ملیان قرار مصلے تے۔ کئی بے شک نہ اعتبار کرے، میکوں ہے اعتبار مصلے تے۔ جیندی دید عظیم عبادت ہے، اوندا تھئے دیدار مصلے تے۔ ایجھا اݨ کھٹ کرم کریم کیتے، تھئے ٻیڑا پار مصلے تے۔ ایجھا اݨ کھٹ کرم کریم کیتے، تھئے ٻیڑا پار مصلے تے۔ میں اپݨے بھرا عارف سئیں دی نذر ہک بند کریندا پیاں جو احسان انسان کریندے ہن، احسان انسان کریندے ہن، احسان انسان تے کیتا کر۔ نہ کئی انسان رنجایا کر، نہ خون کہیں دا پیتا کر، نہ لفظ غرور دے ٻولے کر، کر صبر تے منہ چا سیتا کر۔ اللہ اݨ کھٹ عزتاں ڈھیر ݙیسی، چنڳی نیت توں اپݨی نیتا کر۔ اللہ اݨ کھٹ عزتاں ڈھیر ݙیسی، چنڳی نیت توں اپݨی نیتا کر۔ اے میرا بھرا مہر ممتاز صاحب، جیڑھا جو حضور دا عاشق ہے اور ٻہوں خوبصورت میلاد کریندا رہندے حضور دی شان دے وچ، جیندے وچ مظہر مختیار درانی، مفتی اعظم لیاقت۔